يا قرآن فاق دون ميدو يا قرآن فاق يا الله حق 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 ناك ناك يا قرآن فاق ناك من فوت كما كيامة تك فيت سا من دائي وصل قرآن قيل يا قرآن فيت زرده سي سيا دي كلا تون كلا دون بنا حال ده سي اس جوشي اگر نه نه ما سچ نه قران کے ساتھ دیتے ساتھ دے یا قران پاک بن کو ٹوٹ سی ا دی گھوم نہ سوچتی میں قران گندے گا نہ کم نہ سوچ کی قیامت تک تا دی حق نہ ورش کیں یار سوچتی نہ تا اجی دی پنجرا کمرو نہ صد والا کمرو یہ بڑا کھوں ايه ده ايه ده ايه ده ايه ساد وہ اللہ پاک کا زمان علی دیم دا زما اسی اچھارے نگا آسارا آسارا اسی دستا ہچ نیست تا قرآن تا چر رہے ترا تا اسی آر رکھے آج ہوئے تا اسی آج ہوئی آکر پیتر ساہم اندائی کھلی پیتر ساہم اندائی کھلی اور اسی آگر سی آلی کھلی مطلب ظلمنی ہے ظلمنی تا سوشی لتے اسی آنا تا آجر مسازار ہوئی اللہ پاک کے قرآن برکتا گوریا ما گناہگار ہوں دوزار ہوں فیلٹر دلمنی ہے کھلی تے سیا دیر اگر ہسی نہ ہو دیا ہمیں روشی ہمیں روشی اگر دلمنی ہے کھلی سا ہے تے سیا دیر اگر ہسی نہ ہو دیا سیا سا دیا کر بسم اللہ یا اللہ کتر رحمہ یا اللہ یا قرآن اگر سیا سا مندہ یہ فیلٹر ہے کھلا تے سیا گر نشانی کس اگر ہچین ہو دی اسی اسادی کس یا اللہ تو دی رحمت تا گو کہ قرآن برکت تا گو اگر اسی دنمنی کھلا تو اسی اگر اگر ہچین ہو دی پیٹر دنمنی ہچین ہو دی اسی اسادی کس یا اللہ تو قرآن برکت تا گو اگر دل تشیا نشانیاں کاش اگر ساتھ دیں تشیا ساتھ دیا کاش یا اللہ قرآن برکتا ہوں پیچر ساہ دل منی ایک دی تشیا گر رہچین ہو دی تشیا ساتھ دیا کاش اللہ پاک کا ویلا متا کو تشیا دل منی پیچر ایک دی تشیا گر رہچین ہو دی ساتھ دیا کاش تیرے نام کیا چلے؟ میں نام اسد خان ہے سدہ دلمنی اسد خان ہے دلمنی ہے کھوڑا پیٹر ہے تیسی آگے رہتی ہے انہیں سادیا کسی لکمار اندہ سدہ ہے توک کرو جنہیں براس اندی کھل براس ہے اسی براس ہے اگر جتر ہمی لکمار اندہ ہے کہاں دا سدی میں جروہ اسی دن سنے گا روی دی اجی روی دی
قرآن حق حق كان حق كان بسم الله الرحمن الرحيم فرمانا لا اله الا الله محمد رسول الله لا اله الا الله غير بدا غير بدا هم سورة غير بدا غير بدا براس افاي شكا افاي اندرا غير كريم الله يكرمك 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 هذا سوداني؟ حق يلا تكون حق نافع وكده هذا طالع كشتي يتين كريم براس براس كشتي منا بقولك أشياء كشتي طافل أشياء أشياء نماذج سيا بابا نماذج نماذج بدر غاي كود أشياء نماذج بدر غاي نماذج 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 بدر غاي ما قصدها أشوف مالي مثل ما خبرنا ترى أشياء تقولنا بدر غاي دا شوف تاني دا ما هو بسيط هذا ساري هذا جاك زورا بعد ماله انا اقول لك ¿Qué tal? ¿Qué tal?